ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار. ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى بولسۇن. پىدائىيلار ئېكرانىغا خوش كەلدىڭلار. بۈگۈن دىققىتىڭلارغا يەنە بىر مۇھىم يېڭى تېمىنى سۇنماقچى بولۇپ ئالدىمىزدا تۇرۇپتۇق. خەۋىرىڭلاردا بولغىنىدەك، بىز يىللاردىن بېرى چارچاۋاتىمىز. خۇددى بەزەن تەرىپاتچىلارنىڭ تەرىپاتىدىكى جۇۋاز كالىسىغا ئوخشاش، كۆزىمىز يۇمۇق، ئالدىمىزدىكى يوللارنىڭ مەنزىللەرنى كۆرەلمىگەن، باشقىلارنىڭ چوقمىقىغا تايىنىدىغان پىكىرلەرنىڭ ئارقىسىدا يىللارچە ماڭغان بىر جۇۋاز كالىسىنىڭ ھېكايىسىنى ئاڭلىغاندەك تەسىراتلاردا بولۇپ كەلدۇق. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسىبەتلىرىمىزدە ۋە ياكى روناق تاپماسلىقىمىزدا قىلىۋاتقان ئىشىمىزنىڭ توغرا خاتاسى قانداق كېتىۋاتقاندۇ دېگەن مەسىلىلەر ھەققىدە توختىماي ئىزدىنىش ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈنكى بۇ پروگراممىمۇ ئىزدىنىش ناملىق پروگراممىمىزنىڭ 15-سانى تۇرۇپتۇق. بۈگۈن سىلەرگە سۇنماقچى بولغان مۇھىم تېمىنىڭ بىرسى، بىز زاتەن توغرا قىلىۋاتامدۇق، خاتامۇ دېگەن. بىز زاتەن يىللاردىن بېرى چارچاۋاتقان چارچىشىمىزغا بىر نۇقتا قويۇپ تۇرۇپ، قايتىدىن بىر ئويلىنىدىغان، بىر بۇرۇلۇش ھاسىل قىلالايدىغان، شۇنىڭغا مەجبۇرلايدىغان بىر پىكىر بىلەن ئۇچرىشىش ئالدىدا تۇرۇپتۇق. مەن سۆزنى ئۇزارتماي، ئەزىز قېرىنداشلار، ھەر ھالدا پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كۆرۈۋاتقان قېرىنداشلارغا تەۋسىيەم، ھازىرقى مۇشۇ پروگراممىنى بولسا دوستلارغا جىددىي تەۋسىيە قىلىپ، ۋاقتىدا پروگراممىغا قاتنىشىپ بېرىشىڭلارنى، كۆپرەك تارقىتىپ قويۇشۇڭلارنى، بۇرۇن تەلەپ قىلمىغان تەلىپىمدى. سىلەردىن سەمىمىي ئۆتۈنىمىز. پروگراممىغا بۈگۈن تەكلىپلىك مېھمىنىمىز، ھەممەيلەنگە ھازىرغا قەدەر تونۇشلۇق بولمىغان، ئەمما ۋەتەن خەلقىمىز ئۈچۈن ئۆزىنىڭ ئوت يۈرەك زېھنىيىتى ۋە ئىجادىيەتلىرى، تەتقىقاتلىرى بىلەن قەدىرلىنىشكە تېگىشلىك بولغان مويسىپىتلىرىمىزدىن بىرسى، ھۆرمەتلىك نېمەتۇللا رەشىدى ئەپەندىم، دوكتور نېمەتۇللا رەشىدى ئەپەندىم بار. ئەسسالامۇئەلەيكۇم. نېمەتۇللا ئاكا، خوش كەلدىڭلار. خوش بولدۇق، ئەپەندىم. ئاللا سىلەردىن رازى بولسۇن. ھەر ھالدا جىق ساقلىتىۋېتىپ قالدۇق قېرىنداشلىرىمىزنى ھەم سىلىنى. يا، يوقسۇ، ئەپەندىم. سىزمۇ بۇ پروگراممىغا چىقىرىش ئۈچۈن ناھايىتى كۆپ تىرىشچانلىق كۆرسەتتىلە. مەن 50 دەپا بۆلە بىر پۇرسەتكە ئېرىشكەنلىكىم ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئاللا سىلىدىنمۇ رازى بولسۇن. بىز پىدائىيلار ئېكرانى پروگراممىسىنى باشلىغاندىن بېرى قېرىنداشلىرىمىزنىڭكى شۇ بېسىلىپ قالغان، ئېكراندىن ئۇزاق قالغان ۋە ياكى بۇ ئەركىن مېدىيانىڭكى نېمىتىگە ئېرىشەلمىگەن نۇرغۇن قېرىنداشلارغا ھەمدەم بولالىغانلىقىمىز بىلەن بىر كۆڭۈل ئارامچىلىقىنى تېپىپ كېلىۋاتىمىز. ھازىرغا قەدەر چەت ئەلدە مۇشۇ ئۆزىنىڭ ئىجادىيەتلىرىنى خەلقىگە ئاڭلىتىپ بولالماي، يىللار ئۆتۈپ كەتكەن پىكىرلىرى، دەپتەرلىرى، كىتابلىرى ئارىسىدا، يازمىلىرىنىڭ ئارىسىدا قالغان جىق ئادەم يوق. ئۇلارنىڭ ئىچىدىكى بىرسى ئابدۇلئەزىز نامى بىلەن تونۇلغان، يا مۇستەقىللىق، يا ئۆلۈم دېگەن كىتابى بىلەن تونۇلغان بىر ۋەتەندىشىمىز بولىدىغان. ئۇ كىشىنى سىلدەك بۇنداق ئېكراندا كۆرۈش پۇرسىتىمىز بولمىدى. ئۆزىنىڭ ھايات پىرىنسىپى قاتارلىقلاردىن ئېكرانغا ئەكېلىشكە ئىمكان بولمىدى. پەقەت پىكىرلىرى ئاشۇ شەكىلدە داۋام قىلدى. ئۇ قېرىندىشىمىزمۇ ئۆز ۋاقتىدا يازغان كىتابلىرىنى نەشر قىلدۇرۇش ۋە ئۆزىنىڭكى يۈرەك سۆزلىرىنى خەلققە ئورتاقلىشىشتىن ئىمكانىيىتىدىن مەھرۇم قالغانلىق ھېكايىسىنى ئاڭلاپ بەك يۈرىكىمىز پۇچىلىغان ئىدى. بىز سىلەر بىلەن تونۇشقاندىن بېرى سىلەرگە جىق دەۋەت قىلدۇق. ھەر ھالدا ئاللانىڭ نەسىبى بۈگۈنكەن. شۇڭا دەۋىتىمىزنى قوبۇل قىلغانلىقلىرى ئۈچۈن يەنە بىر تەكرار رەھمەت ئېيتىمىز. بۈگۈنكى ئۇيغۇر نەگە بارىدۇ دېگەن پروگراممىدا ھەممەيلەنگە مەنپەئەتلىك بىر نەتىجىنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى جانابى ئاللادىن تىلەيمىز. ئالدى بىلەن سىلەر بىلەن تۇنجى قېتىم پروگرامما باشلىغانلىقى ئۈچۈن، ئۆزلىرىنى بىر تونۇشتۇرۇش نېمىسى بەرگەن بولسىلى، بىزمۇ بىر يېقىندىن تونۇساق، گەرچە تونۇش نېمىلىرىمىز بەك ئاز تولا بولغان بولسىمۇ، لېكىن بىر چوڭقۇرلاش بولمىدى. قېرىنداشلىرىمىز ئاڭلاۋاتقان پىكىرنى كىمنىڭ ئاغزىدىن، قانداق بىر ئادەمنىڭ ئاغزىدىن ئاڭلاۋاتقانلىقىنى بىر چۈشىنىپ يەتكەن بولسا، ئۆزلىرى ھەققىدە بىر توختىلىپ بەرگەن بولسا، مەرھەمەت. مەن دوكتور نېمەتۇللا رەشىد. ئەسلى تېگىم ئاتۇش ئېكساقتىن مۇساباي ئەۋلادىدىن. 1946، 27 مايستا تۇغۇلغان. ئارتۇق 75 باستىم. مەن ئۇيغۇر ئېلىدە 1969-يىلى دوكتور نېمەتۇللا، يەنى يېڭى چېگرا تىپ ئۇنىۋېرسىتېتىنى پۈتتۈردۈم. 81دە نەنجىن تىپ ئۇنىۋېرسىتېتىدا بىلىم ئاشۇردۇم. تۈركىيەگە 85تە كەلدىم. شىمدى قىسقىچە ئۆزۈمنى تونۇتسام، سىزگە ئاڭلاتتىم مۇسابا ئەھۋالاتى. بىزنىڭ بۇ، شۇ ئان بىزنى پروگراممىنى كۆرۈۋاتقان، ئاڭلاۋاتقان نۇرغۇن مۇسابا ئەۋلادلىرى بار. بىر چوغى بىلەن مەن فېيسبۇكتا ئارقىداش. مۇسابا ئەۋلادى ئاتۇش ئىككىساقتىن ئۈچ خوتۇندىن ئالتە ئوغۇل، ئىككى قىز بولىدۇ. بىرىنچى خوتۇندىن باۋدۇنباي بىلەن ھۈسەنباي، ئىككىنچى خوتۇندىن ئۆمەر ئاخېنىم بىلەن ئىمام مەمتاجى، ئۈچىنچى خوتۇندىن ھېپىر ئاخېنىم، ئۇلۇس ناجىم، ھېسام ناجى، ئابلاجى. ئۈچ خوتۇندىن ئالتە ئوغۇل، ئىككى قىز. بىزنىڭ ئائىلىمىز ئىككى قىزنىڭ، ئاپام تەرەپتىن دە مەن مۇسا ھاجىمنىڭ قىزىنىڭ نەۋرىسىنىڭ نەۋرىسى بولىمەن. دادام تەرەپتىن دە قىزنىڭ نەۋرىسىنىڭ نەۋرىسى بولىمەن. شۇ سەۋەبتىن، ئاينى زاماندا بىز، دادام ۋە بوۋام مەرھۇم، ئۇلار ھەپسى مۇساباينىڭ بوغالتىرلىق خىزمىتىدە بولغانلىقى ئۈچۈن، بىز بۇ ئائىلىدە، مۇساباي ئائىلىسى ئالاھىدە، گەرچە فامىلىمىز مۇساباي بولمىسىمۇ، ئەمما مۇساباي ئائىلىسى ئىچىندە ناھايىتى، بۇ دادام بولدى، مۇساباي ئىچىدە ناھايىتى ئالاھىدە ھۆرمەتكە سازاۋەر بىر ئائىلىنىڭ پەرزەنتىسى بولدى. بۇردا بىر توققۇز دانە فوتوگراف شەيئىتىم باشتىن كۆرسەتسىڭىز، مەن ئۇلارغا قىسقىچە بىر ئىزاھ ئەتسەم، ناھايىتى خۇرسەن بولدۇم. مۇساباي ئەۋلادلىرىمۇ ئۇقۇپ قالسۇن دە. بۇ مېنىڭ بېشىدىن، مۇسابايدىن بېشىدىن كۆرسىتىم. بىرىنچىسى، مۇساباي بىرىنچىسىنى كۆرسەتسىڭىز. بۇمۇ؟ ھە، بۇ. ھە، بۇ بىزنىڭ بوۋىمىزدە، بوۋىمىزنىڭ، مېنىڭ مومامنىڭ بوۋىسى ئاپا تەرەپتە، دادا تەرەپتە مومامنىڭ بوۋىسى. مەن نەۋرىنىڭ نەۋرىسى بولىمەن دە. مۇسا ھاجىم. مۇسا ھاجىمدىن بۇ ئىككىنچىسىگە باقىڭ. ئىككىنچى رەسىم مۇساباي ئىككى. بۇ ئۈچىنچىسى. بۇ مېنىڭ بوۋام. بوۋام ئاينى زاماندا باۋدۇنباي ھۈسەنباينىڭ بوغالتىرلىقىنى قىلغان. باۋدۇنباي ھۈسەنباي ئۆزىنىڭ بالىلىرىنى تۈركىيە غالاتاساراي مەكتىپىگە ئوقۇشقا ئەۋەتىپ، بۇ جەرياندا دادامنىمۇ بۇ ئۆزىنىڭ خىراجىتى بىلەن بىر ئوقۇشقا ئەۋەتىپ، بۇ يەردە تەربىيەلىگەن. بۇ دادام رىشىت ھاجىم. بۇ 1927-يىلى، دادامنىڭ تاغىسى ئابدۇراھمان ھاجىم تۈركىيەگە كېلىپ، كەلگەن ۋاقتىدا شۇلار بىلەن، ئوقۇغۇچىلار بىلەن بىللە چۈشكەن رەسىم. مۇشۇلار ھەممىسى مۇساباي ئەۋلادلىرى. بۇنىڭ ئىچىدە ئۈچ دانە مۇساباي تەرىپىدىن يېتىشتۈرۈلگەن تاتار ئوقۇغۇچىلار بار. قالغانلار ھەممىسى مۇساباي ئەۋلادلىرى. بۇردا ئەنۋەر ئەپەندىنى ھەممىڭلار بىلىسىلەر. ئەنۋەر ئەپەندى مۇسا ھاجىمنىڭ ئۈچىنچى ئايالى سۈزى خېنىمنىڭ ئوغلى ئابلاجىمنىڭ بالىسى بولدى. يەنى مۇسا ھاجىمنىڭ نەۋرىسى بولدى ئەنۋەر ئەپەندى. ئابلاجىمنىڭ بالىسى. مانا ئەنۋەر ئەپەندى. دادام بىلەن ساۋاقداش. بىردە ئۇلۇس ناجىم، ئەنۋەر ئەپەندىم ئەينى زاماندا ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدە مالىيە مىنىستىرى بولۇپ ئىشلىگەن. بىرىنچى قېتىملىق جۇمھۇرىيەتتە ئىشلىگەن ئوبۇلەس ھاجىم مۇسا ھاجىمنىڭ ئۈچىنچى خوتۇنى سۈزى خېنىمدىن بولغان بالىسى بولدى. ئۇدا رەسىمى بار ئۇ يەردە. بۇ دادام مەرھۇم رىشىت ھاجىم، مۇساباي ئائىلىسىنىڭ، بىلھەسسە ئابلىز ئەپەندىنىڭ بوغالتىرى بولغان. غۇلجىدىكى تېرە زاۋۇت، مۇسابايلار تېرە زاۋۇتى 50-يىلى ھۆكۈمەتكە، لىچۈن تېرە زاۋۇت بولۇپ، ھۆكۈمەتكە ئۆتكۈزۈلگەن ۋاقىتتا دادامنى ئاتۇش ئىككىساقتىن چاقىرتىپ، شۇنىڭ ھېسابىنى ئۆتكۈزگەن. شۇ چاغدا مۇساباينىڭ بوغالتىرلىرى بار، ئۇ يەردە بىر رەسىمدە مۇساباينىڭ بوغالتىرى بار، ئەنۋەر ئەپەندى. سابايان بوغالتىرلارنى چۈشكەن رەسۋا ئوتتۇرىدا دادام. ئىككىساقتىن چىققان مەزگىلىدە، ئىككىساقتىكى چەكمەن چاپانلار بىلەن چۈشكەن رەسىم. بۇ تەرەپ، ساغ تەرەپتىكىسى بۇ ئەمەس، يەنە بىر رەسىم قاراڭ سىز. بۇ دادامنىڭ ئىنىسى دوكتور ئابدۇرەھىم ھەبىبۇللا، سەئۇدى ئەرەبىستان ھاۋا ئارمىيەسىدە گېنېرال مايور. ئۇ ئەسلى قاھىرەدە دورىگەرلىك فاكۇلتېتى پۈتتۈرگەن. 2006دا ۋاپات بولۇپ كەتتى. بۇ دادام ئىنىسى بولدى. ئاللا رەھمەت ئەيلىسۇن. بۇ مانا مۇساباينىڭ بوغالتىرلىرى. بۇ ئابدۇرېھىمكام، ئوتتۇرىدىكى دادام. بۇ ياندىكى مەشھۇر تاتار بوغالتىر. بۇ ئابدۇرېھىمكامدا بۇ ئامېرىكىدىكى ۋاپات بولۇپ كەتكەن گۈلھاياتنىڭ بوۋىسى بولىدۇ. شۇندا ساقلىنىپ قالغان رەسىمكەن. بۇ دادام، بۇ كەينىدە گېرمانىيەلىك بوغالتىرلار. بۇ ياش دادىمىز شۇ چاغدا 56-يىلى، 16، 34 ياش مەزگىلىدە. مانا مۇساباي بۇ ئىككى خوتۇندىن، بۇ بىرىنچى خوتۇندىن بولغان بالىلار ھۈسەنباي بىلەن باۋۇدۇنباي، سوپۇرا خېنىمدىن. بۇ دادام مومىسى. بۇلار ئىككىنچىسى قايراقلىق ھىمىدە خېنىمدىن بولغان بالىلار. بۇ بىر قىز، ئۈچ ئوغۇل، بۇ سۈزى خېنىمدىن بولغان بالىلار. بۇ يەردىكى بىر دانە رەسىم، مانا ئۇلۇسنىڭ ھاجىم بار ما يەردە. ھۈسەنباي، باۋۇدۇنباي، ئۆمەرا خېنىم، ئىمام مەمتىھاجىم، بۇ تەرەپ بىراز چېكەمسىز؟ ھېپىرا خېنىم، ئىسام ناخۇن، ئوبلەسنىڭ ھاجىم، بۇ ئابلاجىم، ماۋۇ ئەنۋەركام دادىسى. بۇ مەشھۇر ئۇلۇسنىڭ ھاجىم، بۇ ئادەم داھا زىيادە چوق كۆپ ئوقۇغان، چوق ھۆرمەتكە سازاۋەر. مۇسا ھاجىمنىڭ سانائىي ئىشلىرى بۇ باۋۇدۇنباي بىلەن ھۈسەنباي ئارىسىدا، چارۋىچىلىق ئىشلىرى بۇ ئىمام مەمتىھاجىم. ئىمام مەمتىھاجىم بىلەن دادامنىڭ مومىسى ئىككىسى ئانىم بىر، دادىم بىر. بۇلار ئىككىسى ئانىم بىر، دادىم بىر. بۇ تۆتەيلەن ئانىم بىر، بۇ شەكىل. بۇ يەردە بىزنىڭ ما ياش ئەۋلادتىكى مۇساباي ئەۋلادلىرى بۇ تارىخ خۇسۇسىدا پەك مەلۇماتى يوق. بۇنىڭدىن بىلىپ قالسا ناھايىتى ياخشى. چۈنكى بۇ ئائىلە پۈتۈن ئۇيغۇرلاردا يېڭىچە مائارىپنى تەشۋىق قىلغان يېڭىلىق تەرەپدارى بىر ئىنسان. دادامنىڭ دادىسى ئاينى زاماندا باۋۇدۇنباي ھۈسەنباينىڭ بوغالتىرى ئىكەن. مەن 70-يىلى ئىككىساققا بارغىنىمدا، شۇ ئىككىساقتا سالغان بىر ئىككى قەۋەتلىك ئالتە ئوتىلىق بىر ئۆي باركەن. بۇنى مەكتەپكە دىتلاپ ساپتىكەن. كېيىن ئاخىرقى قېتىم 35-يىلى ھەجگە چىقىپ كەتكەن پېتى شۇ دادامنى ئۆيلەپ قويۇپ، ئۇنىڭسىمۇ كەلمەي، شۇنىڭ بىلەن ئۇ جايدا يا ئىشلىتىلمەي، يا نېمە بولماي تۇرۇپ قاپتىكەن. بەلكىم نۇرمەمەت مۇسابايېۋ بىلىشى مۇمكىن. مەن 70-يىلى بارغان ۋاقىتتا بۇلارنىڭ ئائىلىسىنى زىيارەت، نۇرمەمەت مۇسابايېۋنىڭ دادىسى ئابدۇللا ئاكام، مېنىڭ مومام بىلەن دادامنىڭ ئاپىسى بىلەن ھەممىسى بىلەن بىر تۇغقاننىڭ بالىلىرى بولدى. شۇ بارغان ۋاقىتتا نۇرمەمەت بەلكىم ئېسىدە بولۇشى مۇمكىن. نۇرمەمەت مېنى كېچىدە ئۆيگە باشلاپ ئېلىپ بارغان. چۈنكى رەھمەتلىك ئابدۇللا ئاكامنىڭ بۇ پومېشچىك دەپ تارتىپ چىقىپ، ناھايىتى ئازابلاۋاتقان مەزگىللىرى ئىكەن. مەن تۇغقان بولغانلىقىم ئۈچۈن، ئەلۋەتتە، زىيارەت قىلىشىم كېرەك. ئۇلارمۇ ئۇقۇپ، مېنى ئاخشام كېچىدە نۇرمەمەتنى ئۆيىگە ئەۋەتكەن كىچىك. نۇرمەمەت بەلكىم 15، 5، 6، 7 ياشمىكى، قانچىلىك، مېنىڭ ئېسىمدە. شۇ نۇرمەمەت بېرىپ، ئۆيگە ئاپىرىپ، كېچىدە بېرىپ، بىز كېچىدە تاماق يەپ بولغاندىن سوڭ يەنە ئۆيگە ئەكىپ قويغان. شۇ چاغلاردا، 70-يىلى بارغان ۋاقىتتا، بۇ ئۆيدە بىزنىڭ قادى قارا دەپ مۇشۇ ئاتۇش ئىككىساقتا پۇتبولدا مەشھۇر بولغان، بىزنىڭ ئائىلە بويىچە بىزنىڭ ئۆيدە تۇرغان بىر يۇرتلۇقىمىز بارتى، ئىككىساقلىق. شۇ مېنىڭ ئالاھىدە نېمە قىلىپ، سەن بوۋاڭساغا ئۆيدە بىر كېچىدە بىرەر قون دېدى، بىرەر كۈن دېدى. بىر ئىككى كۈن قوندۇم. ئەمدى مەن ئۇ ئۆينى شۇ دەۋردە سېلىنغان ئۆيگە قاراپ ئۆزۈم ھەيران قالدىم-دە. تاختايلىق ئۆي، ئاشۇ رۇسلارنىڭ پەدىسى تاممەش. بۇنى ھېلىقى ئۆي ئۈچۈن ئەمەس، مەكتەپ ياكى بىر دوختۇرخانا نىيىتىدە قىلغان بولسا كېرەك. ئاڭلىشىمىزچە شۇ مەكتەپ قىلىش نىيىتىدە ساپتىكەن. شۇ ئىشلەنمەي ئۆزى ھەجگە چىقىپ كېتىپ، ئاشاقتا تۇرۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئۆيدىمۇ ھېچكىم ئىشلىتىپ، سېلىنىپ پۈتكەننىڭ 70-يىلغىچە بولغان ئارىلىقتا بۇ ئىشلىتىلمىدى. كېيىن ئېلېكتر ئىستانسىسىغا شۇ 70-يىلى 11 مىڭ يۈەن نەرختە ياغاچ تاشى سېتىلىپ نېمە بولۇپ كېتىپتۇ. كېيىن مەن ھاياتىمدا بۇ مەكتەپنىڭ ئەھۋاللىرىنى ئويلاپ، دادامنىڭ ھاياتىدا ئەڭ چوڭ خاتالىق بۇ ئۆينى چېقىپ، ئېلېكتر ئىستانسا ياغاچ تاشىنى سېتىش. بۇنىڭ ناھايىتى خاتالىقىنى ھېس قىلدىم-دە. باشقىلارمۇ دەيتتى، ئۇ ناھايىتى كاتتا ئۆي. بەلكىم نۇرمەمەت كۆرگەن بولغىيتتى، بەلكىم ئەسلەشى مۇمكىن. ناھايىتى كاتتا ئۆي ئىدى. شۇنى كاشكى بىر مەكتەپ قىلىپ خاتىرە قالدۇرساقمۇ ياكى باشقا شەكىلدە بىر خاتىرىلىك قالدۇرغان بولسا، ناھايىتى ئۇيغۇرلار ئۈچۈن بۈيۈك بىر پەخىرلىك بىر ئىش بولاتتى دەپ ئويلاپ قالدىم. بۇ پۇرسەتتە بۇنى تەكىتلەپ قويدۇق. ئالاقىدار ئەۋلادلىرىمىزنىڭ بۇندىن بىر بىلگى ساھىبى بولسا خۇرسەن بولىمەن. رەھمەت سىزگە. ئاللا ھەممىسىنىڭ ئەجرىلىرىنى بەرسۇن ئىنشائاللا. مانا بۇ ئۇلۇسۇن ھاجىم. ئۇلۇسۇن ھاجىم بۇ ئەينى زاماندا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ، بۇ دا شۇ تىجارىي سودا مىنىستىرى بولدى ھەرھالدا. مەندىمچە. سىلىگە تۇغقاندارچىلىقى قايسى تەرەپتىن كېلىدۇ بۇنى؟ بۇ بىزگە تۇغقاندارچىلىق، بىز سىڭىلنىڭ نەۋرىسى. بۇ بىرىنچى، بۇ كىمنىڭكى ھەدىسى، ھەدىسى ھېپىرا خېنىم، ئۈچىنچى خوتۇندىن بولغان بالا. كىم؟ ھېپىرا خېنىم مېنىڭ مومامنىڭ ئاپىسى بولىدۇ. مېنىڭ مومامنىڭ تاغىسى بولىدۇ ئۇلۇسۇن ھاجىم. بىرىنچى رەسىمنى بۇنى چۈشەندۈرمىدۇق. بۇ بىرىنچى رەسىم مېنىڭ بوۋام بۇ. ئەرەبىستاندا ۋاپات بولۇپ كەتتى. شۇ 38-يىل ئېكساتاش جاي سالغان ئادەم ھېبىبۇللا ھاجىم، مۇشۇ كىشى مۇشۇ بولىدۇ. ئاۋۇ دوكتور ئابدۇرېھىم ھەبىبۇللانىڭكى، گېنېرال مايورنىڭ دادىسى، مېنىڭ دادامنىڭ دادىسى. ئاللا بەرىكەتلىك بىر ئائىلىنىڭ نەسەبىدىن دۇنياغا ئاپىرىدە قىپتىكەن، شۇنىڭغا يارىشا سىلىنى بىر مۇشۇ تەرجىمانلىق ساھەسىدە بولسۇن، ئاكۇپۇنكتۇرلۇق ساھەسىدە بولسۇن ۋە ياكى مۇشۇ ئۇيغۇر تەتقىقات ساھەسىدە بولسۇن، بەلگىلىك نەتىجىگە ئېرىشىپلا، ئاللا باسقان ئىزلىرىنى، ئەجدادلىرىنىڭكى يۈزىنى كۈلدۈرىدىغان بىر ئىز قىلىپ بەرسۇن. ئامىن. مۇساباي ئەۋلادى دېيىلسە، زاتەن خەلقىمىزنىڭ كۆپىنچىسى قەلب كۆڭلىدىن ھۆرمەتلەيدىغان بىر ھېكايىلىرى كۆز ئالدىغا كېلىدىغان بىر نەسەب. بۈگۈنكى زامان ئۇيغۇرلىرىغا نىسبەتەن كەم كۆرۈلىدىغان بىر مىللەتنى قۇتقۇزىدىغان ئىقتىسادىي مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن ئۈلگىلىك يوللارنى بەرپا قىلغان بىر ئائىلە كۆز ئالدىغا كېلدى ئەمدى. ئاللا ئۇلارغا ئەجرىنى ھەسسىلەپ بەرسۇن. خوش، بۈگۈن نېمىتىللا ئاكا، سىل ئۆزلىرى ھەققىدە بىر ئاز توختالسىلەر. ھەلى ئۆزۈم ھەققىدە توختالسام، مەن ئەسلى شۇ تېببىي فاكۇلتېتنى، يەنى ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەندىن كېيىن، بۇ قەشقەرگە تەقسىم قىلىندىم مەن. 70-يىلى بىز 69 پۈتتۈردۇق. 70-يىلى بىر يىل كېچىكتۈرۈپ تەقسىم قىلدى. مەن قەشقەرگە تەقسىم قىلدىم. مەن قەشقەرگە بېرىشنى خالىمىدىم-دە، ئەسلى بۇ مېنىڭ ھاياتىمدىكى بىر خاتالىقىم دەپ. كاشكى قەشقەرگە بېرىپ، شۇ كېيىنكى دەۋردە ئۇ قىلغان خىياللىرىم، كاشكى قەشقەرگە بېرىپ، ئاشۇ بوۋام سالغان ئۆيدە بىر دوختۇرخانا ئاچقان بولسام، شۇ سېلى نېمە قىلماي قالسا، چېقىلمىغان بولاتتى دېگەن ئوي بارتى. شۇنىڭغا تەقسىماتقا بويسۇنمىدى دېگەن باھانە بىلەن شەيدە قايتا تەربىيەگە ئەۋەتىلدى. كۇچانىڭ دۆڭقوتاڭ دېگەن يېرىدە. بىر يىل كۇچادا، ئۇ نېمە، قايتا تەربىيە دەيتتى ئۇ چاغدا. شۇنىڭ بىلەن قايتا تەربىيە قىلىپ، ئۇ يەردىن كېيىن قايتا تەقسىم قىلدى، ئۈرۈمچىگە تەقسىم قىلدى. ئۈرۈمچىدە بىر زاۋۇتتا ئىشلىمەي، مېنىڭ مەقسىتىم زادى مەن بىر دوختۇرخانىدا ئىشلەيمەن، بىر دوختۇر بولىمەن دەيدىگەن ناھايىتى بىر غايە بارتى. مەكتەپتىمۇ ئوبدان تىرىشىپ ئوقۇغان مەن. بىر يىل خەنزۇچە ئوقۇغاندىن كېيىن مەن بىۋاسىتە خەنزۇلارنىڭ سىنىپىدا چىقىپ كەتكەندە، مەن خەنزۇلارنىڭ سىنىپىدا پۈتتۈردۈم مەن. مېنىڭ بۇ يەردىكى پائالىيەتلىرىم، مەملىكەتتىكى پائالىيەتلىرىمنى 2011، 12-يىلى بىر پروگرامما بارتى. مەدەنىيەت بوستانى دېگەن پروگراممىدا، مەدەنىيەت بوستانى پروگراممىدا مېنى ناھايىتى تونۇشتۇرغان. ئۇ تونۇشتۇرغاندىن كېيىن بۇ يەردە ناھايىتى كۆپ پىتنە گەپلەر، چىقمىغان گەپلەر چىقىپ كەتتى. نەيسە، ئۇ پروگراممىدا تونۇتۇلدۇم مەن. ئۇ قانداق باھا بېرىشى، مېنىڭ قىلىۋاتقان نېمىشقا ئۇنداق باھا، مېنىڭ پەرۋايىم بەللەك. مەن ئۆزۈم ھەر نەرسىگە مەنتىق بىلەن مۇئامىلە قىلىدىغان ئادەم. ھېلىھەم مېنىڭ تەتقىقاتلىرىم، قاراڭ، تەتقىقاتلىرىم چوق پەرقلىق. مەن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى تۈركىيەگە كەلگەندىن بېرى چوق تەتقىق قىلدىم مەن. ئەسلى مەن بىر دوختۇر. دوختۇرلۇق ئوقۇدۇم، ئەمما ماڭا دوختۇرلۇق بېرىلمىدى. مەن ئاشۇ پاڭيىزەن دەيدۇ، پاڭيىزەن يەنى سەھىيە مۇداپىئە خىزمەتلىرىدە ئىشلىدىم. تام دوختۇرلۇق داۋالاش قىسمىدا ماڭا بېرىلمىدى. ئۇ بىر دوختۇرلۇق ئەسلىدە. ئەمما مېنىڭ ئويۇم بىر مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن بىر نېۋرولوگ بولۇش بىر ئارزۇيۇم بارتى، بۇ ئارزۇلارغا يېتەلمىدىم. تۈركىيەگە چىقىپ كېلىشىممۇ بىر ھېكايە. مەن 81-يىلى 15 يىل، 10 يىل فاڭيىزەندە ئىشلىگەندىن كېيىن، 81-يىلى غۇلجا تېببىي مەكتەپكە يۆتكىلىدىم. ناھايىتى خېلى جېدەللەر بىلەن نېمە قىلدىم. ئەسلى مەن دوختۇر بولىمەن دېدىم، ئەمما دوختۇرلۇقنى بەرمىدى، ئوقۇتقۇچىلىق بەردى. مەكتەپ كېلىپلا مېنى نەنجىڭگە ئەۋەتتى، نەنجىڭ تىپ ئۇنىۋېرسىتېتىدا. بىر يىل ئوقۇدۇم. ئۇ يەردە ئىختىساسىمنى ياپتىم. ئۆگرەتىم ئۈيەسى دەيدۇ، ئوقۇتقۇچىلىق رەسمىي فىزىيولوگىيە لېكتورى بولۇپ يېتىشتىم. شۇ مەزگىلدە ئوقۇش پۈتكەندىن كېيىن بىز شاڭخەيگە بارغان مەن. شاڭخەيدە بىر دەم ئېلىپ. بىزنىڭ مەشھۇر دادامنىڭمۇ بۇرادىرى مەمەت دېگەن بىر بۇرادىرىمىز بار. شۇنىڭ ئۆيىگە كەلسەم، چۈشتۇق. يا دېدىكى، بۈگۈن مۇشۇ ئەرەبىستاندىن بىر مېھمانلار كەپتۇ، جۈمە نامىزى بولساڭ بىللە بارساق دېدى. شۇ تاماقنى يېدۇق بىللە مەمتىكام بىلەن جۈمە نامازغا كەتتۇق. جۈمە نامازدىن چىققاندىن كېيىن ئۇ، جۈمە نامازدىن چىققاندىن كېيىن ئۇ ئەرەبىستاندىن كەلگەنلەر، يەنى رابىتىل ئىسلامنىڭ تۆت كىشىلىك بىر ۋەكىللەر ئۆمىكى كەپتىكەن. ئۇ زامان جۇڭگونىڭ رابىتىل، نېمە، ئەرەبىستان بىلەن دىپلوماتىك مۇناسىۋىتى يوقتى. شۇ خۇسۇستا تىرىشچانلىقلارنىڭ بولۇۋاتقان مەزگىلى. شۇنىڭ ئىچىدە مەمەشاھ دېگەن بىزنىڭ ئاتۇش ئېكىساغلىق بىرسى باركەن. شۇ نامازدىن چىققاندىن كېيىنلا ھەممە ئادەم كۆرۈشۈشكە ئالدىراپ كەتتى. ئۇ ئادەم ئۆزى دەپ سوراپ قالدى. بۇ ئىچىڭلاردا ئاتۇش ئېكىساغلىق بارمۇ؟ دېۋىدى. مەمتىكام مانا، مانا ئاتۇش ئېكىساغلىق بار، رىشات ھاجىمنىڭ بالىسى، دەپ مېنى ئالدىغا ئىتتىرىپ قويدى. مەن ئەمدى ئۇ مەملىكەت نېمىدە ئۇنىۋېرسىتېتتا بىلىم ئاشۇرۇۋاتقان ئادەم، مۇئامىلە قىلىشتىن بىراز قورقىمەن-دە، دىققەت قىلىمەن. مەن ئەمدى دايلىق دادامنى بىلمەيدىغۇ دەپ، مەن داھراندىكى دوكتور ئابدۇرېھىمنىڭ ئاكىسىنىڭ بالىسى بولىمەن دەپ ئۆزۈم تۇردۇم. ۋاي، ماڭا دېگەن سۆزدە قولامنى تۇتتى. دوكتور ئابدۇرېھىم بەك كاتتا دېدى. شۇ دېگەن سۆزدە قولام تۇتتى، گەل ماشىنىدا بىز ئوتەلگە كېتەيلى دېدى. ئۇ شۇ مېھماننىڭ ئىچىدە رەھمەتۇللا ھاجىم دەپ بىر خوتەنلىك بىر ئۇيغۇر بارتى. ئىككى ئۇيغۇر، ئىككى ئەرەبكەن، تۆت كىشى ئىكەن. بۇلار ھەممىسى يۇقىرى دەرىجىلىك ئەربابلار. ئۇ خوتەنلىك تىجارەتچى بالىنىڭ بىر تونۇشى باركەن، شۇ نېمىنىڭ، رەھمەتۇللا ھاجىمنىڭ. ئۇ بالا كېلىپ بۇ ماشىنىغا چىقىۋالدى. مەن چىقاي دېسەم، نېمە، ساقچىلار نېمىلەر يول قويمىدى. شۇنىڭ بىلەن چىقالمىدۇق. ماڭا دېدى، ساڭا ئابدۇرېھىمگە سالىمىڭنى يەتكۈزىمەن، دېدى. شۇنىڭ بىلەن كەتتى ئۇلار. مەن ئۇ ئوتەلگىمۇ بارالمىدىم، شۇ كۆرۈشەلمىدۇق. ئارىلىقتىن 2 يىل، 3 يىل ئۆتكەندىن كېيىن، 2-3 يىل ئۆتكەندىن كېيىن، 84تە مېنى ھەجگە تەكلىپ قىلدى. رابىتىل ئىسلامنىڭ بىرىنچى 134 كىشىلىك ھەجى ئۆمىكىدە مۇساباي ئەۋلادلىرىدىن تۆت كىشى بار-دە. مەن، ئاپام، نۇرمەمەتنىڭ دادىسى ئابلەلا ئاكام، يەنە بىزنىڭ، مېنىڭ باجامنىڭ دادىسى ئابدۇخالىق ئاكام، بىز تۆتەيلەن ۋە شۇنىڭ، شۇ پۇرسەت بىلەن بىز ھەجگە چىقىپ قالدۇق. بىرىنچى قېتىمقى رابىتىل ئىسلامنىڭ تەلىپى بولغانلىقى ئۈچۈن بۇ رەسمىيەتلەرنى ناھايىتى راۋان ئىشلەپ بەردى. بىز شۇنىڭ بىلەن خونجۇراب، قەشقەردىن يولغا چىقىپ، پاكىستاندا خونجۇرابلاردىن ئۆتۈپ، 84-يىلى ھەج قىلدۇق. ئاپامنى، مەرھۇم ئاپامنى ھەج قىلدۇردۇم. قايتقاندىن كېيىن مەن پاكىستاندا سىڭلىمىز بار، ئۇ يەردە 6 ئاي تۇرۇپ قالدىم. سوڭرا تۈركىيەگە كېلىپ، تۈركىيەگە يەرلىشىپ قالدۇق. ئەسلىدە دادام ھەپ دەيتتى، شۇ گالاتاسارايدىن كۆپ گەپ ئاچاتتى، قانداق ئوقۇغان، قانداق يېتىشتى. مۇشۇ دادام ئوقۇغان مەكتەپنى بىر كۆرۈپ كېلىمەن دەپكەن ئارزۇ بىلەن كېلىپ، شۇنىڭدىن كېيىن بىز بىر يەردە تۇرۇپ قالدۇق تۈركىيەدە. ئاپام كېتىپ قالدى، 2010دا ۋاپات بولدى. مەن تۈركىيەدە مانا 35 يىلدىن بېرى تۈركىيەدە ياشاۋاتىمەن. تۈركىيەگە كەلگەندىن بېرى مەن بۇ يېڭى داۋالاش بىلەن ناھايىتى كۆپ ئۇراشتىم-دە، ناھايىتى ھەپىلەشتىم. مەملىكەتتە بىزدە ئۇنىۋېرسىتېتتا بىر 100 سائەتلىك، 110 سائەتلىك بىر يېڭى داۋالاش نېمىسى بار. ئۇنىمۇ بەك ئىشلىتەلمىگەن، چۈنكى ئىمكانلار يوق، ئوقۇتقۇچىلىق قىلدىم. ئەمما تۈركىيەدىكى ھايات مېنى بۇ يېڭى داۋالاش ساھەسىدە تىرىشىشكە زورلىدى، مەن خۇسۇسىيەتتە تىرىشتىم. كىتابلىرىم چىقتى. 94تە پراتىك بىلگىسايارلا ئاكۇپۇنكتۇر دېگەن كىتابىم خەنزۇچىدىن تۈركچىگە تەرجىمە قىلىنىپ، ئۇ كىتابىم چىقتى. كېيىن مەن بۇ خۇسۇستا ئۆزۈمنى ناھايىتى يېتىشتۈردۈم مەن. يېتىشتۈردۈم. ھېسابتا سىلەر بۇ كىتابىمدىن كېيىن دۇنيا ئاكۇپۇنكتۇر دەرنەكلەر فېدېراتسىيونىنىڭ ئۇزمانلار، مۇتەخەسسىسلەر كومىتېتىغا ئېلىندىم. دۇنيا يىڭنە داۋالاش ژۇرنىلىنىڭ ئىنگلىزچە تەھرىر بۆلۈمىنىڭ شەيسىگە ئاتىلدىم. بۇ دۇنيا ئاكۇپۇنكتۇر دەرنەكلەر فېدېراتسىيونى، بۇ خەلقئارا تەشكىلات، بۇ جۇڭگونىڭ تەشكىلاتى ئەمەس. بۇنىڭ جۇڭگونىڭ، بۇنىڭ، چۈنكى يىڭنە داۋالاش جۇڭگودىن چىقتى دەپ بىلگەنلىكى ئۈچۈن بۇلارنىڭكى شتابى بېيجىڭدا. بۇ ھېچبىر سىياسىي شەي ئەمەس. بۇ خەلقئارالىق بىر يىڭنە داۋالاش تەشكىلات. بۇنىڭ 68 ئۇزمانى بار، شۇنىڭ بىر دانىسى مەن. 68. يىڭنە بىلەن داۋالاشنىڭ ئۇ ئاساسلىق تەركىبلىرىدىكى ئادەملەر قايسى دۆلەتلەردىن؟ يوق، خىلمۇ خىل دۆلەتلەر، ئۇ دۆلەتلەر. يەنى يىڭنە داۋالاشنىڭ ئەسلى بۇ تېمىغا ئايرىم كىرىمىز. لېكىن پەقەتلا بىر قىزىقىش بولۇپ قالدى. يەنى دېمەكچى بولغىنىم، يىڭنە بىلەن داۋالاش دېسە، بۈگۈن خىتاي كۆز ئالدىغا كېلىدۇ دۇنيا مېدىتسىنا ساھەسىدە. ئەمما باشقا دۆلەتلەردە يىڭنە داۋالايدىغانلار بارمىكىن دېمەكچى. يا، بار، دۇنيانىڭ ھەر يېرىدە ئۇ قەدەر كەڭرىكى، تۈركىيەدىمۇ بەش-ئالتە جەمئىيەت بار يىڭنە داۋالاشنى. تامام، ئۇنداق بولسا، ئاللا خالىسا، سىلىنىڭ مۇشۇ مەخسۇس مەن بۇ يىڭنە داۋالاش خۇسۇسىدا قاراڭ. مەن 2004تە ئاۋسترالىيەدە يىڭنە داۋالاش، Acupuncture is Originated in Uyghur دېگەن تېمىدا ئىنگلىزچە كونفېرانس بەردىم مەن. شۇ كونفېرانستىن كېيىن مەن دۇنيا ئاكۇپۇنكتۇر دەرنەكلەر فېدېراتسىيونىنىڭ ئۇزمانلار كومىتېتىغا ئالىندىم. كىتابىمدىن كېيىن مەن 2008-يىلى خەلقئارا تەرجىمانلار كونفېرانسىدا مۇشۇ ئاكۇپۇنكتۇر تېرمىنولوگىيەسى ھەققىدە بىر ئىلمىي ماقالە يېزىپ، مەن تۈركىيەدىكى بۇ مەسلەكداشلىرىمغا ئۇقتۇرالمىدىم مەن. ئۇقتۇرالماي، بۇ ماقالەمنى خەلقئارا يىغىندا خەنزۇچە ئاڭلاتتىم. سىز دە ئويلاپ بېقىڭ، قاراڭ. تۈركىيەدە تۈرككە ئاڭلىتىدىغان تېمىنى مەن بۇلارغا ئاڭلىتالمىدىم. مەن خەلقئارا يىغىندا خەنزۇچە سۆزلىدىم. شۇنىڭدىن كېيىن بېيجىڭدىكى دۇنيا ئاكۇپۇنكتۇر دەرنەكلەر فېدېراتسىيونىنىڭ بېيجىڭدە بىر مەخسۇس يىڭنە داۋالاش ئىنستىتۇتى بار. شۇ ئىنستىتۇتقا پروفېسسور بولدۇم مەن، پەخرىي پروفېسسور. بۇ ھېچبىر سىياسەت بىلەن ئىلگىسى يوق. ئاشۇ مېنىڭ ھېلىقى نېمىگە چىققاندىن كېيىن، مەدەنىيەت بوستانىغا چىققاندىكىن ئۆيلى بىر ئادەملەر چىقىپتىكى ماڭا قىلغان ھاقارەتلەرگە چىدىغىلى بولمايدۇ. ھاقارەتلەرگە چىدىغىلى بولمايدۇ. ئەۋەت. ئاللا سەۋرلا بەرسۇن. ئەسلىدە تېمىنىڭ بۇ ئاكۇپۇنكتۇر چىقىپ قالدى. بۇ ئاكۇپۇنكتۇرنىڭكى ئۇيغۇرلار بىلەن دەسلەپتە نېمە قىلغانلىقى خۇسۇسىدىكى دەسلەپكى ماقالىنى مەن شەيگە ئېلان قىلدىم. مەن ئىنگلىزچە، ئاۋسترالىيەدە، ئاۋسترالىيە گېزىتلىرىدە نېمە قىلدى. ھەتتا ئامېرىكا رادىيوسىدىن قۇربان ۋەلى ئۆزى رېپورتاژ قىلىش ئۈچۈن ئورەيگە تېلېفونلارنى قىلدى. ئەۋەت. بۇ خۇسۇستىكى ماقالەم دۇنيادا ئېلان قىلىندى. ئەپسۇسكى، تۈركىيەدە ئۇيغۇر ئاكادېمىيىسى بۇ مېنىڭ ماقالەمنى ئۆزىنىڭ نامىدا تەرجىمە قىلىپ، باشقىسىنىڭ نامى چىقىپ، بۇ ئاكادېمىيەگە ياراشمايدىغان ئىش. ئەستەغپۇرۇللا. ئاكادېمىيەگە ياراشمايدىغان ئىش. ھەر بىر يوق، بۇ مېنىڭ، مەن تېخى بىز كونۇلارغا كەلمىدۇق ھازىر. كونۇلارنىڭ يالنىز ئىلگىلەندۈرگەن قىسىملىرىنى. مەن يېشىم 71 كىردى. بۇغىچە جىق نەرسىلەرنى تەتقىق قىلدىم. جىق نەرسىنى تەتقىق قىلدىم. 2015تە سانكت پېتېربۇرگقا كۆزۈمنى كۆرسەتكىلى بېرىپ، قايتاشىمدا مەن بىر مۇشۇ سەددىچىن سېپىلىنى بىر تەتقىق قىلاي دەپ، سەددىچىن سېپىلىغا بېرىپ، ناھايىتى شۇنى بىززات ئۈستىگە، بۇرۇن بىلەن چىققان، ئەمما ناھايىتى تۆۋەن يەردىن قايتىپ كەلمىش. ئەڭ ئاخىرغىچە چىقتىم. بۇ خۇسۇستىمۇ بىر تەتقىقاتلىرىم بار، يېقىندا چىقىدۇ. بۇ ھازىر كونۇ قاچمىسۇن. 4-ئاينىڭ 15ى، 2015 خەلقئارا ئىمتىھاندا دۇنيا ئاكۇپۇنكتۇر دەرنەكلەر فېدېراتسىيونى، جەمئىيەتلەر فېدېراتسىيونى خەلقئارا يىڭنە داۋالاش سالاھىيەت شاھادەتنامىسى قازاندى. بۇلار ھەپسى تىرىشچانلىق بىلەن بولغان نەرسە. ماڭا دوختۇرلۇق بەرمىدى، بېرىلمىدى. مەن پەقەت مۇشۇ تۈركىيەگە كەلگەندىن كېيىن تەرەققىي قىلدىم. تۈركىيەگە كەلگەندىن كېيىن چىققان يېڭى كىتابىم بار، ئۈچ تۆت توملۇق كىتابىم بار. بۇنى مەن سىزگە بۇ پۇرسەتتە مەن كۆرسىتەي. مۆھتەرەم قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىدا ئەسلىدە مۇھىم بولغان ئۇيغۇر نەگە بارىدۇ دېگەن يېڭىچە پىكىرنى ئورتاقلاشماقچىمىز. ئۇنىڭدىن ئىلگىرى بۇ سۆزنىڭ ساھىبى بولغان، ھازىرقى مۇشۇ پىكىرنى ئوتتۇرىغا قويماقچى بولغان نېمەتۇللا رېشىت ئەپەندىمنىڭكى ئۆزىنىڭ ھايات كەچمىشى ۋە تەتقىقات ساھەلىرىگە ئالاقىدار بايانلىرىنى ئاڭلاۋاتىمىز. بىرازدىن كېيىن ئەسلى كونىغا ئۆتىمىز، ئىنشائاللا. ئەۋەت. بۇ يېقىندا ئۆتكەن يىل 9-ئايدا ئېلان قىلىنغان كىتاب. ما 99-يىلى، 99-يىلى چىققان كىتابىم بۇ. بۇ ئامېرىكىدىكى بىر يىڭنە داۋالاش مۇتەخەسسىسىنىڭ بىلگىسەل ئاكۇپۇنكتۇر، يەنى ديەنناۋ جۈنجۈشې دەيدۇ، ديەنناۋ. ديەنناۋ دېگەننى مەن ئۇيغۇرچە توك كاللا دېسەك تازا مۇۋاپىق بولىدىكەن دەپ، بۇ خۇسۇستىمۇ بىر ئاتالغۇلار ھەققىدە يازغان ماقالەم، 250 دانە ئاتالغۇغا بەرگەن نەرسەم بۇ تىل تەرجىمە ژۇرنىلىدا ئېلان قىلىنغان 2013تە. ئىشقىلىپ، ئەمدى مۇشۇ كەلگەندىن بېرى، تۈركىيەگە كەلگەندىن بېرى، ئەمدى قىلىدىغان ئىشىمىز يىڭنە داۋالاش، باشقا ئىشنى قىلىش ئىمكانلىرى بېرىلمىگەندىن كېيىن، بۇ خۇسۇستا كىتاب يازدىم. ئەمما بۇ بىرىنچى جىلدى، بۇ ئەنئەنىۋى خىتاي تېبابىتىغا ئائىت قىسمى. ئىككىنچى تومى مەخسۇس يىڭنە داۋالاش، يەنى بۇنى مەن بۇ مېرىدىيانلارنى بىر جان دولىشىم خاتلىرى ئولاراق ئىزاھ ئەتتىم مەن. ئىنساندا بىر قان دولىشىمدىن باشقا بىر جان دولىشىمى بار. بۇنى خەنزۇلار چى دەيدۇ. بۇ چىنى پەقەت بىز ئەسلى قۇۋۋەت، ئەمما بۇ قۇۋۋەتنىڭ ئىنساندىكى تازاۋۇر، يەنى ئىنكاس شەكلى، ئىنساندىكى يانسىتقان شەكلى بۇ چى، بۇ جاندۇر. قان بىلەن جان ئارىسىدىكى باغلانتى ناھايىتى مۇھىم. بۇ ئىككىنچى كىتابتا ئاساسەن شۇ جان دولىشىم خاتلىرى، مېرىدىيانلار خۇسۇسىدا. ئۈچىنچى كىتاب داۋالاش. ئىككىنچى، ئۈچىنچى كىتابىمدا پۈتۈپمۇ قالغان، بەزى بىر كۆڭلۈمگە تاقالغان چوق نەرسىلەر بار. ئەمدى سىلەرنىڭ ئەمدى گەپلىرىنى ھېچ بۆلۈۋەتكۈم يوق، ئەمما ۋاقىتلىرى ۋۇجۇدقا چىقىرىشمۇ ناھايىتى تەس. سىلەرنى چارچىتىپ قويماس ئۈچۈن، ئىنتىل ئاكا، سىلەرنىڭكى ماۋۇ نېمىسىنى قىلىپ بەرسە، ناھايىتى ئوبدان بىر نەتىجە بولار. خۇسۇسەن مەن مەملىكەتتە قاراڭ، ئۇيغۇرغا قىلمىغان ئىشنى مەن تۈركىيەدە قىلدىم. ئۇيغۇرغا يازمىغان ئەسەرنى تۈركىيەدە يازدىم، كىتابلىرىم چىقتى. مەن مۇشۇ تۈركىيەگە كېلىپ قېلىشىمنىڭ سەۋەبى، چەتكە چىقىپ كېلىشىمنىڭ سەۋەبى قاراڭ. مۇشۇ 79-يىلى مېنى فاڭيۈزەندە ئىشلىگەن مەزگىلىمدە، مۇشۇ غۇلجىدىكى قۇدۇز، يەنى غالجىر كېسەللىكى ھەققىدە 158 ۋەقەدە بىر ئىلمىي تەتقىقات يازغانتىم خەنزۇچە. بۇ خەنزۇچە ماقالەمگە ساھىب چىقالمىدىم. بۇ بىزنىڭ ئىدارىنىڭكى نامىدا چىقىدۇ. قىلمىغان داۋالىرىم قالمىدى، بولمىدى، ئاختۇرالمىدىم. يا دېدىم، مەن بۇ ئۆلكىدىن چىقىتىمەن دېدىم. ھاياتىم، ھاياتىم، ھاياتىم ھەپ مۇجادىلە بىلەن ئۆتتى. ئەمدى مۇشۇ يەردە مۇجادىلە بىلەن ئۆتىدۇ. كەلگىنىمدىن بېرى، كەلگىنىمدىن بېرى، 35 يىلدىن بېرى بۇ داۋايى تەتقىق قىلدىم مەن. بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى تەتقىق قىلدىم. تەتقىق قىلىپ، ئۇيغۇر نەگە بارىدۇ دەپ بىر كىتاب يازدىم. قاراڭ، ما مېنىڭ ئۇيغۇر نەگە بارىدۇ دېگەن كىتاب بۇ. مۇشۇ يەردە نېمە قىلدى؟ نورمال نېمە بولسا بىر 300-400 بەت كىتاب. سىلەر ئەمدى مۇشۇ تەرجىمانلىق ساھەسىدە بىر شەيگە ئۇقتۇرالمىدىم مەن. غەرەز ئۇقتۇرالمىدىم. تۈركىيەدىكى زىيالىيلارغا غەرەز ئۇقتۇرالمىدىم. شۈكۈرلەر بولسۇن، ئۇكام. شۈكۈرلەر بولسۇن. سىز بۈگۈن بۇنىڭغا ساھىب چىقتىڭىز. ساھىب چىقتىڭىز. ماڭا بۆلە بىر ئىمكان بەردى. 94تە قاراڭ. مانا 25 يىل، 26 يىل بولدى. 26 يىلدىن بېرى ھېچبىر يەردە غەرەز ئۇقتۇرام. ئۇيغۇر ئاكادېمىيەگە شۇنچە كۆپ دەپ، يا مانا بىر تەتقىق قىلايلى. بۈگۈنكى بۇ تېما ئەسلىدە ئۇيغۇر نەگە بارىدۇ دېگەن بۇ تېما. ئۇيغۇر ئاكادېمىيە مۇناسىپ كۆرسە، ئاكادېمىيەدە كونفېرانس بېرىمەن مەن. بۇ مەسىلە قاراڭ، 1-2 سائەتتە ئاڭلىتىدىغان نەرسە ئەمەس بۇ. ئەمەس، ئەمەس. پۈتۈن ئۇيغۇرنىڭ تارىخى. ئەۋەت. بۇ پۈتۈن ئۇيغۇر. مەن بۇ يەردە كەلگەندىن بېرى نېمىنى ھېس قىلدىڭىز دېسىڭىز، تارىخىي تەرەققىياتنىڭ مەھسۇلى بولۇپ شەكىللەنگەن خىلمۇخىل مىللەتلەرنى تەكرار تارىخنىڭ چاقىنى تەتۈر بۇراپ، بىر مىللەت ھالىغا كەلتۈرىمەن دېيىش، بۇ پۈتۈنلەي ئەخمىقانىلىق، ئەقىلگە سىغمايدۇ، ئىمكانسىز بۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر كىملىكىگە ساھىب چىقىشنىڭ زۆرۈرىيىتىنى مەن بىلدىم-دە، ئۇيغۇر نەگە بارىدۇ دەپ كىتاب يازدىم. نېمىتىل ئاكا؟ شۇنى باشلىسىڭىز، مېنىڭ ئەمدى تەتقىقاتنى ئەمدى باشلايمىز. مېنىڭ ئاۋازىمنى ئاڭلاتاملا ئاكا؟ ئاۋازىمنى ئاڭلاتاملا؟ كېيىن بىر سوئالىڭىز بولسىمۇ، ئەمدى تەتقىقاتتا بۇ نېمە گەپ بار؟ بۇنىڭ ئىچىدە نېمە؟ بۇ نېمە قىلماقچى بۇ؟ بۇنى قويىمىز-دە بۇنى. ئىنشائاللا ئاڭلايمىز. سىلەر ئاۋازىمنى ئاڭلاتاملا؟ ئۇنىڭ ئۈچۈن مەن بۇ قېتىم بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا چىڭ تۇرغان 15 پروفېسسورنى تەكلىپ قىلدىم مەن. ئەجەبا بەلكىم ئاڭلاۋاتقاندۇ. ئىنشائاللا. ئەۋەت. بۇ داۋا، بۇ داۋا شۇئان ئۇيغۇر مەسىلىسى ئولاراق ئورتىغا چىققان ۋاقىتتا دۇنيادا بۇ قوللاش تاپالايدۇ. بولمىسا، 87 يىلدىن بېرى قىلىۋاتقان بۇ داۋادا ھېچبىر نەتىجە ئالالمىدۇق. بۇنى مۇھتەرەم ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بەيئەپەندى، çok büyük hürmetim var, saygım sonsuz. Eski شەيلەرنى، مۇجاھىدلارنىڭ، ئىنقىلابچىلارنىڭ قىلغان ئىشلىرىغا ناھايىتى يۇقىرى باھا بېرىمەن. ئەمما بۇ ئورتا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى قازانغاندىن كېيىن يەنىلا بۇ تۈركىستان داۋاسىدا چىڭ تۇرۇۋېلىش çok büyük خاتالىق. نېمىتىل ئاكا، سىز مېنىڭ ئاۋازىمنى ئاڭلاتاملا؟ ئىنسان، بىر ۋىجدانلىق ئىنسان ئويلىشى كېرەك. قاراڭ، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ گېربىدە، يەنى جۇمھۇرباشقانلىق فورسىدا، تا ئۇيغۇرچە ھېسابلىسىڭىز بىر ھەيۋىسىدە ئۇيغۇر دۆلىتى دەپ بىر دۆلەت بار. بۇ مېنىڭ بۇ ئەسەرنى تەتقىق قىلىشىمگە زورلىغان تېمىمۇ بۇ. ئەۋەت. قاراڭ، مەن سىزگە تارىخ 1987دە 16 نويابىر، تۈركىيە ئىستانبۇلدا چىقىدىغان ھۆرىيەت گېزىتىنىڭ بىرىنچى بېتىدە تۈركىيە جۇمھۇرباشقىنى مۇھتەرەم كېنان ئاۋراننىڭ شەرەپىدە تارىختىكى 16 تۈرك دۆلىتى قاتارىدا بىر جۈپ قىز يىگىتنىڭ سۈرىتى چۈشۈرۈلگەن ئۇيغۇر دۆلىتى بايرىقىنىڭ لەپىلدەپ تۇرغىنىنى كۆرۈپ ناھايىتى تەسىرلەنگەنتىم. شۇنىڭدىن بېرى تۈركىيە جۇمھۇرىيىتى باشقانىنىڭ رەسمىي سورۇنلىرىدا سول ئۈستى بۇلۇڭدىكى قۇياش تۈركىيە جۇمھۇرىيىتىنى، ئەتراپىدىكى 16 يىلتىز تارىختىكى 16 تۈرك دۆلىتىنى ئىپادىلەيدىغان قىزىل بايراقتىن ئىبارەت بۇ باشقانلىق ھەيۋە بەلگىسىدە، باقىڭ، ئۇ رەسىملەر ئىچىدە ئۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ فورسىنىڭ شەيلىرى بار. ئۇ 101 ئەگەرنىڭ قانچىنچىسى بولۇشى مۇمكىن، مەن سىزگە كۆرسىتىپ بېرەي. ئۇ، سىز رەسىم تاپالدىڭىزمۇ؟ مەن ئاليو. قايسى رەسىمنى دەۋاتقانلىقلىرىنى بىلەلمىدىم مەن ھازىر. سىلەر ھازىر مېنىڭ ئاۋازىمنى ئاڭلىدىمۇ ئاكا؟ رەسىم تاپالدىڭىزمۇ؟ ھە، مەن تاپتىم-دە، ئاۋازىمنى ئاڭلاتاملا؟ سىلەر ئاۋازىمنى ئاڭلاتاملا؟ بۇ قۇلاقلىقنى چىقىرىۋەتتۇق بىز. ھە، بايات، ھە، ئەمدى ئاڭلىنىلامدۇ؟ ئاللا رازى بولسۇن، باياتتىن گەپلىرىمنى ئاڭلىماي قېلىپ قالدىلا. سىلەرنىڭ نېمىلىرىنى جىق ئاڭلىدۇق. ھە، بۇ ئاكۇپۇنتۇرغا ۋە ئۇنىڭدىن كېيىنكى مەزمۇنلارنى. ئامال بار، بۈگۈنكى تېمىغا قىزىقىۋاتقان قېرىنداشلىرىمىز بار ھازىر. مۇشۇ ئەسلى تېمىغا بىراز ئۆتكەن بولساق دەپ. ئۇنىڭدىن ئىلگىرى سىلەردىن سورايدىغان جىددىي سوئاللار. سىلەر بىر تەتقىقاتچى، تەرجىمان ۋە بىر دوختۇر بولۇش سۈپەتلىرى بىلەن ئۆزلىرىنىڭ ساھەسىدە ئۇتۇق قازىنىۋاتقان، ئىلگىرىلەپ ناھايىتى خىزمەتلىرى ئالدىراش يۈرۈۋاتقان بىر بولۇش سۈپەتلىرى بىلەن قانداقسىگە، قانداق قىلىپ بۇ ئۇيغۇر مەسىلىسىگە، مىللىي ئىستىقبالىمىزغا قەدەم بېسىپ قالدىلا؟ ناھايىتى ئوبدان سوئال بولدى. مەن دېدىمغۇ، ئەيەردە 1987-يىلى مەن تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا، قاراڭ. خوش. 87 مۇشۇ تۈركىيە گېزىتى چىققان، 87 16 نويابىر، بىراز تەكرارلاش توغرا كېلىپ قالدى. تۈركىيە ئىستانبۇلدا چىقىدىغان ھۆرىيەت گېزىتىنىڭ بىرىنچى بېتىدە تۈركىيە جۇمھۇرباشقىنى كېنان ئەۋرەننىڭ شىرەسىدە 16 تۈرك دۆلىتى قاتارىدا بىر جۈپ قىز يىگىتنىڭ سۈرىتى چۈشۈرۈلگەن ئۇيغۇر دۆلىتىنىڭ بارلىقىنى لەپىلدەپ تۇرغىنىنى كۆرۈپ ناھايىتى تەسىرلەنگەن. شۇندىن بېرى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ باشقىنىنىڭ، شۇئان بۇ ئەردوغان، سايىن جۇمھۇرباشقان ئەردوغاننىڭكى رەسمىي سورۇنىدا ھەر يەردە كونۇشتۇغۇ زامان ئارقىسىندا ئۈستى بۇلۇڭدىكى قۇياش تۈركىيە جۇمھۇرىيىتىنى، ئەتراپىدىكى 16 يىلتىز تارىختىكى تۈرك دۆلىتىنى ئىپادىلەيدىغان قىزىل بايراقتىن ئىبارەت بۇ باشقانلىق ھەيۋە بەلگىسىنى كۆرگىنىمدە، ئەجەبا بۇ دەرىجىدە خاتىرىلەشكە ئەرزىيدىغان دۆلەتنىڭ ۋارىسى بولغان ئۇيغۇر تۈركلىرى. مەن ھازىر ئۇيغۇر تۈركلىرى دېگەن سۆزنى ئانچە توغرا بىلمەيمەن. بىزنى ئۇيغۇر تۈركلىرى دېگەندىن تۈركىيەدىكى تۈركلەرنى تۈرك ئۇيغۇرلىرى دېمەك تېخىمۇ مانتىقلىق بولىدۇ. بۇنىڭ خۇسۇسىدا ئاراشتۇرمىلىرىم بار. بۇنىڭدا ئەمدى نېمە ھالدا، نېمە كويدا، نەگە بارىدۇ دېگەن بىر يۈرۈش سوئالدىن جاۋاب تېپىش مەجبۇرىيىتى قالغانلىقىمنى ھېس قىلدىم، تەتقىقاتقا كىرىشتىم. تارىخ ئىبرەت ئېلىشقا، قۇلاق سېلىشقا تېگىشلىك ئادىل دوست، دۆلەتلەرنىڭ سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە ھەربىي جەھەتتىكى پايدا-زىياننىڭ ھېساب دەپتىرىنى تۇتىدىغان مەنىۋى جەدۋىلى سىزىدىغان ئانا بىلىمدۇر. دېمەككى، بىر مىللەت كەندى تارىخىنى بىلمەدەن ھېچبىر زامان بۇ مىللەتچىلىك دۇيغۇسىنا ھاكىم بولالماس. تارىخىنى بىلىپ، بىز مەملىكەتتە، ئۇيغۇر ئېلىدە، ۋەتىنىمدە بىز تارىخىمىزنى ئۆگىنىش پۇرسىتى بولمىدى، مەھرۇم قالدۇق. 81-يىلى قەشقەرلى ماھمۇتنىڭ دىۋانۇ لۇغات تۈرك يايىنلاندى. مەن ناھايىتى ھاياجانلاندىم. بۇندىن بىر دانە سېتىۋېلىپ، ئۇ زامان شۇ مائاشىمنىڭ ئۈچتە بىرىگە توغرا كېلەتتى. 26 يۈەنگە بىر كىتاب ئېلىپ، ئەربىستاندىكى تاغامغا ئەۋەتىپ بەرگەن. شۇ دەرىجە ھاياجانلانغانتىم مەن. بۇ تارىخنى بىلىشنىڭ ناھايىتى مۇھىملىقىنى شۇ ھېس قىلدىم. شۇ تۈپەيلىدىن بۇنى تەتقىق قىلدىم. مېنى تەتقىقاتقا زورلىغان تېما ئاشۇ بىر جۇمھۇر باشقانلىقىنىڭ پۇرسىتىدىكى ھادىسە. ئەۋەت. بۇنى پۇرسىتىنىڭ ئۇنىڭدىن كېيىن، ئەمدى بىز مۇشۇ چەت ئەلگە چىقساق، زاتەن باركەن بۇ نېمە، بىزنىڭ دەۋا دېيىلىۋاتقان بۇ كۈرەش ئۇسلۇبىمىز، ھەرىكەتلىرىمىز.